جنگل غصه تهران بیای بی تهران سواشه تهران 11 صبح تهران بیای بی تهران امه هفته قصه نام خوش سفره قصه زندگی خیلی از زحمت بکش آدمان که هیچ وقت خوشن امید جدست ندیدی و انقدر تلاش کنیدی که بتانید به خوشن مقصد درست حسابی برسید. جه شما خواهیم که امی هفته قصه که اون نام خوش سفره و خودم بنوشتم گوش بدید. 11 صبح تهران بیای بی تهران سواشه تهران